ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2026-يىل 7-ئاينىڭ 1-كۈنى. ئارىلىقتا 3-ئاينىڭ 12-كۈنى جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى بىر قانۇن، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنى دەيدىغان بىر قانۇن تۈزۈپ تارقاتقان ۋە ئىجرا قىلىدىغان ۋاقتىنى بۈگۈن 7-ئاينىڭ 1-كۈنىگە بېكىتكەن ئىدى، ۋەتەنداش. ئۇ قانۇن بۈگۈن 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ يولغا قويۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى پەۋقۇلئاددە جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى جون موللېنېر بۈگۈن سۆزلىگەن سۆزىدە شۇنداق دېدى: بىز ئالدىمىزدا يەنە ئامېرىكا مۇستەقىل بولۇپ دۆلەت قۇرغانلىقىنىڭ 250 يىللىقىنى خاتىرىلەيدىغان بىر پەيتتە، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئىشنى قىلدى، دېدى. شۇڭا جۇڭگو كومپارتىيەسى بۇ ئىشنى ئەتەي قىلغان. مەقسەت نېمە؟ مەيلى كىشىلىك ھوقۇق، مەيلى مىللەتلەر مەسىلىسى، مەيلى جۇڭگو كومپارتىيىسىگە مۇناسىۋەتلىك سىياسەتلەر، يەنى ئاتالمىش ئاز سانلىق مىللەتلەرگە قاراتقان سىياسەتلەر ساھەسىدە ئۇزۇندىن بېرى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا كىشىلىك ھوقۇق بويىچە تالاش-تارتىش، مۇنازىرىلەر ۋە دىئالوگ سۆھبەتلەر بولۇپ كەلدى، ۋەتەنداش. مۇشۇنداق پەيتتە خىتاينىڭ بۇنى شۇنداق ئېلان قىلىشى ۋە بۈگۈن ئىجرا قىلىشنى يولغا قويۇشى ھەقىقەتەن شۇنداق مەقسەتنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۈگۈن بىز سىلەرگە ۋەزىيىتىمىز ھەم شۇ، سۆزلەيدىغان لېكسىيىمىز ھەم شۇ. مۇشۇ توغرىدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. جۇڭگو مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنى 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ يولغا قويۇلىدۇ. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق جەڭچىلىرى ئارقا-ئارقىدىن بۇ قانۇننى ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: جۇڭگو مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنى 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئىجرا قىلىنىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇننىڭ مەزمۇنلىرى مۇجمەل، بەلكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ تىل، مەدەنىيەت، دىنىي ئېتىقادىغا ئېغىر تەسىر كۆرسىتىدۇ. بولۇپمۇ بۇ قانۇن چېگرا ھالقىپ باستۇرۇش ماددىلىرىغا چېتىلىپتۇ. تاشقى دۇنيادا ناھايىتى كەڭ ئەنسىرەش ۋە ئەيىبلەش ھەرىكەتلىرىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى ئالاھىدە كومىتېتى دۈشەنبە، 6-ئاينىڭ 29-كۈنى ئالاقىدار تور بېتىدە بايانات ئېلان قىلىپ، بۇ ئاتالمىش قانۇننى تەنقىد قىلىپ، ئۇتوپىك خىياللارغا رەڭ بەرگەن ئىنتايىن زور ئالدامچىلىق خاراكتېرىگە ئىگە، دەپ كۆرسەتتى. ئەجەب تەسۋىرلەپتۇ. قاراڭ، 29-كۈنى ئالاقىدار تور بېتىدە بايانات ئېلان قىلىپ، بۇ ئاتالمىش قانۇننى تەنقىد قىلىپ، ئۇتوپىك خىياللارغا رەڭ بەرگەن، ئۇتوپىك خىياللارغا رەڭ بەرگەن ئىنتايىن زور ئالدامچىلىق خاراكتېرىگە ئىگە، دەپ كۆرسەتتى. بۇ كومىتېتنىڭ رەئىسى جون موللېنېر باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋەھشىيلىكى ۋە تەرسالىقىنىڭ تەدرىجىي ئۆرلەۋاتقانلىقىنىڭ بەلگىسىدۇر. كومىتېت رەئىسى جون موللېنېر يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بۇ قانۇندىن پايدىلىنىپ، چەت ئەلدە تۇرۇۋاتقان ئۆكتىچى زاتلارنى داۋاملىق پاراكەندە قىلىدۇ ۋە قورقۇتىدۇ. جۇڭگو يەنە بۇ قانۇندىن پايدىلىنىپ، زورىۋاللىقنى تېخىمۇ ئىلگىرى سۈرۈپ يولغا قويىدۇ. ھەمدە بۇ ئاتالمىش قانۇننى تىبەتلەر، ئۇيغۇرلار ۋە باشقا ئېتىقاد مىللەتلىرىگە قاراتقان ئاز سانلىق مىللەتلەرنى ھاقارەت قىلمىشلىرىنى قانۇنلاشتۇرىدۇ. كومىتېت رەئىسى جون مولىنېر تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىدا ئامېرىكا مۇستەقىللىقىنىڭ 250 يىللىقىنى خاتىرىلەيدىغان بىر پەيتتە، جۇڭگو كومپارتىيەسى تارىخنىڭ چاقىنى ئارقىغا قاراپ ھەيدىدى. ئۇنىڭ، يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۈگۈن بىزنىڭ تەبىئىي كىشىلىك ھوقۇقلاردىن بەھرىمەن ئېلىشىمىزنى، بەھرىمەن بولۇشىمىزنىمۇ تەن ئالمايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ئىتتىپاقلىق قانۇنى قىسقارتىپ شۇنداق دېيىلدى: ئىتتىپاقلىق قانۇنى جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ماقۇللىغان يەتتە بابلىق، 65 ماددىلىق ئاتالمىش قانۇن بولۇپ، بېيجىڭ بۇ قانۇننى جۇڭگو مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش ئىشلىرىنىڭ ئاساسلىق قائىدىسى ۋە قانۇنلۇق مەسئۇلىيىتىنى قېلىپلاشتۇردى. بىر خىل دۆلەتنى تەن ئېلىش تۇيغۇسىنى ۋە دۆلەت ئىچىدىكى ئۇيۇشۇش كۈچىنى تەن ئالدى، دەپ ئاتىدى. مەسىلەن، بۇ قانۇن ئاممىباب خىتاي تىل مائارىپىنى ھەمدە ئاممىۋى سورۇنلاردا ئاممىباب تىل بىلەن سۆزلىشىش، دېمەكچى، دۆلەت تىلى بىلەن سۆزلىشىشنى بەلگىلىدى. كىچىك ماۋزۇ: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان قارار لايىھە ماقۇللاپ، جۇڭگونىڭ ئىتتىپاقلىق قانۇنىنى ئەيىبلىدى. ماۋزۇ: ئىتتىپاقلىق قانۇنى 63-ماددىسىدا دۆلەت سىرتىدا مەسئۇلىيەت سۈرۈشتە قىلىش بەلگىلىمىسى خەلقئارا جەمئىيەتنىڭ يۇقىرى دەرىجىدە دىققەت قىلىش نۇقتىسىغا ئايلاندى. بۇ ماددا بەلگىلىمىگە ئاساسەن، جۇڭگو دۆلەت سىرتىدىكى تەشكىلاتلار ۋە شەخسلەر جۇڭگوغا قاراتقان مىللەتلەر ئىتتىپاقلىقى تەرەققىياتىغا بۇزغۇنچىلىق قىلىش، مىللىي بۆلگۈنچىلىك ھەرىكەتلىرىنى كەلتۈرۈپ چىقىرىش قاتارلىق ھەرىكەتلەرنىڭ قانۇن بويىچە مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش بەلگىلەندى. 6-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى فېدېراتسىيىلىك كېڭەش پالاتاسى سېناتورى جون كورتېس، سېناتور جىم بەنك ھەمدە دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى سېناتور جەك كوسون، سېناتور جېف مېركلى قاتارلىق سېناتورلار بىرلىكتە پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان قارار لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگونىڭ ئىتتىپاقلىق قانۇنىنى ئەيىبلەپ، بۇ قانۇننىڭ تىبەتلەر، ئۇيغۇرلار، موڭغۇللار ۋە باشقا تەسىرگە ئۇچرايدىغان گۇرۇپپىلارنىڭ ھوقۇقلىرىغا ئەركىنلىكى ۋە سالاھىيىتىنى تەن ئېلىش تەرەپلىرىگە تەسىر كۆرسىتىشلىكىگە دىققەت قىلىمىز، دەپ كۆرسەتتى. ھەمدە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلىش ۋە دۆلەت ھالقىپ باستۇرۇش ھەرىكەتلىرىنى توختىتىشقا چاقىرىق قىلىمىز، دەپ كۆرسەتتى. چۈنكى بۇ جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرى ئامېرىكىنىڭ ئىگىلىك ھوقۇقىغا بۇزغۇنچىلىق قىلىدۇ ھەمدە ئامېرىكا دۆلەت ئىچىدىكى خەلقلەرنىڭ بىخەتەرلىكى ۋە ئەركىنلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى. سېناتور جون كورتېس ئۆزىنىڭ تور بېتىدە ئېلان قىلغان بىر پارچە ئاخباراتىدا مۇنداق كۆرسەتتى: ئىتتىپاقلىق قانۇنى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇزۇندىن بېرىكى ئاز سانلىقلارنىڭ مەدەنىيەت سالاھىيىتىنى ئۆچۈرۈپ تاشلاش، يوق قىلىش ھەرىكەتلىرىنىڭ تېخىمۇ يۇقىرى بالداققا كۆتۈرۈلىدىغانلىقىنىڭ بەلگىسىدۇر. سېناتور كورتېس يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئىتتىپاقلىق قانۇنى جۇڭگودىن تاشقىرى بىر دۆلەتتە تۇرۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنى تەنقىد قىلىشقا جۈرئەت قىلغان ئەربابلارغا پوپوزا ئىشلىتىشكە يېتەرلىك سەۋەب بولالايدۇ. سېناتور كورتېس مۇنداق تەكىتلىدى: ئامېرىكا ئەركىن دۇنيانىڭ داھىيسى بولۇش سۈپىتى بىلەن ئېزىلىۋاتقان، بېسىمغا ئۇچراۋاتقان كىشىلەر بىلەن قەتئىي بىر سەپتە تۇرۇشى كېرەك. سېناتور كورتس ئوخشاشلا كېيس لايىھە سەھنىسىدە پىكىر قالدۇرۇپ، ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو زۇلۇم ۋە ئېكسپلۇئاتاتسىيەنى ئېكسپورت قىلىشقا، ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندە قىلىنغان ھەرىكەتلىرىنى پاش قىلغان ھەرىكەت سادالىرىنى، ئاۋازىنى باستۇرۇشقا ھەمدە بىزنىڭ، يەنى ئامېرىكىنىڭ ئىگىلىك ھوقۇقىغا بۇزغۇنچىلىق قىلىشلىرىغا قاراپ تۇرالمايمىز. يەنە بىر كىچىك خەۋەر، كىچىك ماۋزۇ. خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى ئارقا-ئارقىدىن ئاگاھلاندۇرۇش ئېلان قىلدى. جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ 2012-يىلى تەختكە چىققاندىن بېرى، جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، تىبەتتە ئالدى بىلەن ئۆزلىرىنىڭ ۋە ۋەتەنپەرۋەر پۇقرالار ئىكەنلىكىنى تەن ئېلىش ھەرىكىتىنى قانات يايدۇردى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئىتتىپاقلىق قانۇنى تۈزگەنلىكى ۋە ئىجرا قىلىشنى يولغا قويغانلىقى جۇڭگو ئاسسىمىلياتسىيە قىلىشنى قانۇنلاشتۇرۇشنىڭ بەلگىسىدۇر. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى 6-ئاينىڭ 30-كۈنى ئاخبارات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن ئارقىلىق ئۇيغۇر مىللىتى، تىبەت مىللىتى ۋە باشقا خەنزۇ بولمىغان مىللەتلەرنىڭ ھوقۇقلىرىنى ئېغىر دەپسەندە قىلىش سىياسەتلىرىنى دۆلەت قاتلىمىدا قانۇن رامكىسى بىلەن تەمىنلىگەنلەرنى تەنقىد قىلىمىز. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئاسىيا تىنچ ئوكيان رايونى مۇئاۋىن مۇدىرى سارا بروكس ئاخبارات ئورگانالىدا مۇنداق كۆرسەتتى: ئىتتىپاقلىق قانۇنى نۆۋەتتىكى دۆلەت ھالقىغان باستۇرۇش ھەرىكەتلىرىنى تېخىمۇ قاتتىق قانۇن ئاساسى بىلەن تەمىنلەيدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئۇ كىشى قەيەردە بولسۇن، ھەر قانداق كىشى جۇڭگو ئاز سانلىق مىللەتلىرىنىڭ ھوقۇقلىرىنى تەشەببۇس قىلىدىغان بولسا، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى بۇزدى دەپ بېكىتىشى مۇمكىن. خوللىۋۇد داڭلىق ئارتىسى رىچارد گېرى 6-ئاينىڭ 26-كۈنى ۋول سترىت گېزىتىدە جۇڭگونىڭ مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنى چېگراسىز باستۇرۇشتىن دېرەك بېرىدۇ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىتتىپاقلىق قانۇنى دۆلەت ئىچىدە مەدەنىيەت يوقىتىش ھەرىكەتلىرىنى، جۈملىدىن خىتاي ئاممىۋى تىلىنى، ئاممىباب تىلى ۋە دىننى خىتايچىلاشتۇرۇش سىياسىتىنى تۈزۈملەشتۈرۈشنى تەنقىد قىلدى. ھەمدە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دالاي لامانىڭ مۇئاۋىن ئىزباسار قالدۇرۇش تەرتىپلىرىنى تىزگىنلىشىنى، شۇ ئارقىلىق تىبەتتە باستۇرۇش شەكلى مۇقىملاشتى دېمەكچى بولغانلىقىنى تەنقىد قىلدى. ئوخشاشلا يەنە دۆلەت سىرتىدا تىبەتلەر، ئۇيغۇرلار، خوڭكوڭ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئىتتىپاقلىق قانۇننى ئەيىبلەپ، بۇ قانۇننىڭ مەدەنىيەت يوقىتىشنى تېزلىتىدىغانلىقىنى، چەت ئەلدىكى ئۆكتىچى كىشىلەرگە بېسىم پەيدا قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. بۇ خەۋىرىمىز مانا مۇشۇ يەردە ئاخىرلاشتى، ۋەتەنداش. ئەمدى بىز بۇنىڭدا بىر تەھلىل يۈرگۈزەيلى. بىرىنچىسى، مەنتىقىمىز بەك ئاددىي، ۋەتەنداش. سەن كىم؟ ئورۇسلار سېنى خىتاي دەيدۇ، كىتاي دەيدۇ. ئۇيغۇرلار سېنى خىتاي دەيدۇ. ئىنگلىز تىللىق دۇنيا سېنى چاينا دەيدۇ. تۈرك تىللىق ئاندىن ئىسلام دۇنياسى سېنى چىن دەيدۇ. بىز يېقىنراقىنى ئېيتساق، سېنى خىتاي دەيمىز، ئورۇسلار كىتاي دەيدۇ. كىتاي دېگەن ئۇيغۇر تىلىدىكى خىتايدىن كىرگەنمۇ ياكى خىتاي دېگەن رۇس تىلىدىكى كىتايدىن كىرگەنمۇ؟ بۇنى كېيىن ئېنىقلىۋالىسىلەر، ۋەتەنداش. سېنىڭ ئىسمىڭ خىتاي. مېنىڭ ئىسمىم، ئۇيغۇرنىڭ ئىسمى ئۇيغۇر، مېنىڭ ئىسمىم ئۇيغۇر، ئۇيغۇر مىللىتىنىڭ ئىسمى ئۇيغۇر. خىتاي بۇ باشقا بىر گەپ، ئۇيغۇر بۇ باشقا بىر گەپ. نەدىن كەلدىڭ؟ نەدىن كېلىپ سەن قانۇن چىقىرىپ ئۇيغۇرغا تاڭماقچى بولدۇڭ؟ ئۆزۈڭنىڭ قانۇنى، ئاتالمىش قانۇنىنى ئۇيغۇرنى ئىدارە قىلماقچى بولدۇڭ. ئۇيغۇرغا ھۆكۈمرانلىق قىلماقچى بولدۇڭ. كىمسەن ئەي خىتاي؟ كىمسەن؟ بۈگۈن سېنىڭ مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنىنى يولغا قويۇشۇڭ ئالدىراپ قالغانلىقىڭنىڭ كاپالىتى. مۇشۇ ئارقىلىق كونتروللۇقنى چىڭىتىش، كونتروللۇقنى چىڭ تۇتۇش، جەمئىيەت كونتروللۇقىنى چىڭ تۇتۇش، چىڭ تۇتۇش. مۇشۇنىڭدا نېمىگە ئالدىراپ قالدىڭ، ئۆزۈڭ بىلىسەن. تېخى ئۇ بىزگە، جامائەتكە ئاشكارا ئەمەس. سەن ئۆزۈڭ ئىشنىڭ قەيەردىن قەيەرگىچە كېتىۋاتقانلىقىنى بەش قولدەك بىلىسەن، خىتاي. شۇڭا سەن ئالدىراپ قېلىۋاتىسەن. ئالدىراپ قالغانلىقىڭ ئۈچۈن بۇ قانۇننى چىقىرىپ باستۇرۇش ئېلىپ بارىسەن. ئالدى بىلەن دىننى چەكلەيسەن، ئېتىقادنى چەكلەيسەن، كەينىدىن مەدەنىيەتنى چەكلەيسەن، ئۇيغۇر تىلىنى چەكلەيسەن، ئۇيغۇرنىڭ مېڭىشى، تۇرۇشىنى چەكلەيسەن، ئۇيغۇرنىڭ يېمەك ئىچمىكىنى چەكلەيسەن، ئولتۇرۇشىنى، قوپۇشىنى چەكلەيسەن. بۇ ئاخىرقى دەمدە، يەنى بىر ئىمپېرىيە سەكراتقا چۈشكەندە قىلىدىغان، مۇقەررەر قىلىدىغان بىر ئىش. بۇ سېنىڭ ئىجادىيىتىڭمۇ ئەمەس. لېكىن سەن شۇ باسقۇچقا كېلىپ كەلدىڭ، جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگونىڭ سىياسىي ھۆكۈمرانى كومپارتىيەسى، سەن شۇ باسقۇچقا يېتىپ كەلدىڭ. يېقىندا سېنىڭ قوبۇل قىلغىنىڭ تەيۋەن گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېڭ بېيجىڭدىن قايتىپ كېلىپ، 6-ئاينىڭ 1-كۈنىدە 15-كۈنى ئامېرىكىدا زىيارەتتە بولدى. ئۇنىڭدىن كېيىن گومىنداڭنىڭ قانۇن پالاتاسىغا باشلىق بولغان خەن گويى دېگەنمۇ ئامېرىكىدا 10 كۈندەك پائالىيەتتە بولدى. ھەتتا خەن گويىنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى جون مايك ئەپەندى قوبۇل قىلدى، كۆرۈشتى. ئۇنىڭ كىچىككىنە مەرتىۋە بەردى. ئەمەلىيەتتە خىتاي ھۆكۈمىتى، سەن جېڭ لىۋېنغا نېمە دېدىڭ، جېڭ لىۋېن ساڭا نېمە دېدى؟ گومىنداڭ پارتىيەسى، گۇڭچەنداڭ پارتىيەسى ئوخشاشلا. بىرسى قىزىل چاپان كىيىۋالغان، بىرسى قارا كىيىم كىيىۋالغان، ئوخشاش، پەرقى يوق. ئىككى پارتىيەنىڭ كۆز قارىشىدىكى ئوخشاشلىق، بولۇپمۇ تەرەپ-تەرەپلەردىكى سىياسەتلەرگە باغلىق. جۈملىدىن ھازىر ئۆزى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان ئاتالمىش ئاز سانلىق مىللەت. بۇ بىر ھاقارەت. ئۇيغۇرغا، تىبەتكە قىلىنغان ھاقارەت. ئاز سانلىق مىللەت دېگەن گەپ بولمايدۇ. سەن قانداق مىللەت بولساڭ، تىبەت ھەم شۇنداق مىللەت، ئۇيغۇر ھەم شۇنداق مىللەت. قىلىۋاتقان ئەتكەنلىرىڭنىڭ ئۆزى ئەمدى خەلقئارا جەمئىيەتنىڭ بۇ مەسىلىدە قانداق بىر پىكىرگە كەلگەنلىكى، بۇنىڭدىنمۇ سېنىڭ ھەممىسىدە خەۋىرىڭ بار. شۇڭا بۇ قانۇننى چىقاردىڭ، مەن ئېيتىمەن، سەن كىم؟ سېنىڭ ھازىر قىلىدىغان بىرلا ئىشىڭ بار، جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدە. جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكىدە جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو خەلقى دەپ ئاتالغان خەلقى ۋە جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ قىلىدىغان بىرلا ئىشى بار. شىڭشىڭشادىن چىقىپ كېتىش، سەددىچىن سېپىلىنىڭ ئىچىگە كىرىپ كېتىش. مانا مۇشۇ ئىشنى ئوڭۇشلۇق قىلالىساڭ، خەلقئارا 8 مىليارد خەرچ چاماق چالىدۇ. ئەگەر بۇ ئىشنى قىلماي، يەنە ئۆزۈڭنىڭ قىلغىنىچە، ئۆزۈڭنىڭ دېگىنىچە، ئۆزۈڭنىڭ ئويلىغىنىچە ماڭىدىغان بولساڭ، جۇڭگو كومپارتىيەسى، ئۇ ۋاقىتتا سېنىڭ پارتىيەڭگىمۇ ياخشى ئەمەس، سېنىڭ ئارمىيەڭگىمۇ ياخشى ئەمەس، سېنىڭ خەلقىڭگىمۇ ياخشى ئەمەس. بۇ ياخشى ئەمەسلىكنى كەلتۈرۈپ چىقارغان سەن جۇڭگو كومپارتىيەسى بولىسەن. بۇ قانۇنغا ئۇيغۇر ئىگە ئەمەس. ئۇيغۇر بۇنى قانۇن دەپ تونۇمايدۇ ۋە ئىجرا قىلىمەن دەپ تونۇمايدۇ. سەن مەجبۇرلىغاندا ئۇنىڭدا چارە يوق. چۈنكى ئۇ سېنىڭ ھۆكۈمرانلىقىڭ ئاستىدا. بۇ خەلقنىڭ تا قورسىقى تويمايۋاتقاندا، سېنىڭ دىكتاتوراڭ قورال-ياراغلىرىڭ بىلەن بېسىم قىلىۋاتقاندا ئۇنىڭ چارە يوق. ئۇيغۇر خەلقى سېنىڭ بۇ قانۇننى تۈزەشكە قاتناشمىدى. ئۇيغۇر خەلقى سېنىڭ بۇ قانۇنۇڭنى مۇھاكىمە، مۇنازىرىگە قويغان بىر سورۇندا يا بولىدۇ، يا بولمايدۇ دەپ پىكىر قاتناشتۇرمىدى. شۇڭا ئۇيغۇر خەلقى سېنىڭ بۇ قانۇنۇڭنى تونۇمايدۇ. سېنىڭ بۇ قانۇنۇڭنى ئېتىراپ قىلمايدۇ. سوڭى بۇ قانۇنغا رىئايە قىلىش، ئەمەل قىلىش، بويسۇنۇش دېگەن مەجبۇرىيەتمۇ يوق. مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى. بۇ يەردە مىللەتلەر ئىتتىپاقلىقى دېگەن ئىتتىپاقلىقمۇ يوق. چۈنكى زورىۋاللىق ھۆكۈم سۈرۈۋاتقان يەردە مىللەت بىلەن مىللەتنىڭ ئىتتىپاقلىشىش زۆرۈرىيىتى يوق. بۈگۈن سەن ئوتتۇرىغا قويغان 7-كۈندىن باشلاپ ئىجرا قىلىدىغان مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنىغا بىزنىڭ بېرىدىغان جاۋابىمىز ئاشۇ. جۇڭگو كومپارتىيەسى.